اجازت ڏي ته مان هنن جون سٿيون لاهي هنن کي انهي زمين حوالي ڪري ڇڏان. انهي زمين جي ڪري هي سئوٽ اسان سان اڄ اسان جي اکيون ٿا ڏيکارين. وڏا وڏا مون کان برداشت ڪونه ٿو ٿئي. هاڻي سلطان توکي ڪجهه ڪرڻو آ. هنن پاڻ ۾ ٻنهين ڌرين گهوري گهوري ته پاڻ ۾ نهاريو، وڙهيا ته ڪونه. سلطان کي مزو ئي ڪونه آيو. هاڻي مان وڃان ٻنهي ڌرين سان ملان. ٺيڪ آ ڌار ڪندس. ڳالهه ٻڌو بابا، توهان پاڻ ۾ سئوٽ آهيو، هڪ ڏاڏڳ جي اولاد آهيو، پاڻ ۾ رت آهيو. جيڪڏهن توهان پاڻ ۾ رت ئي اهي پاڻ ۾ جهيڙا جهڳڙا ڪندؤ ته پوء توهان کي ملڪ ڇا چوندو، زمانو ڇا چوندو بابا؟ رئيس تمام جڳهه بي پيسي. ادا هو ڏسو بلا هو يار اڄ هن کي جو ٿا ڪٽڪو جي جي سٺو هڻا ٿا پوچ اچا اچا گهڻا ڏينهن جو برداشت ٿي ويا.